جنرل بابر افتخار ءَ گوشتگ کہ بلوچستان ءَ 199 دیمروئی منصوبہ بندات کنگ بوتگ۔ بازیں چیلنج ءَ ابید ہم دیمروئی منصوبہانی دیم ءَ اڑاند داشتگ ءُ برجاہیں درستیں منصوبہاں سیکیورٹی دئیگ بوگ ءَ انت، داں منصوبہ پہ وہد ءَ سرجم بہ باں۔ آئی ءَ گوشتگ کہ 2021 ءَ افغانستان ءُ ایران ءِ بارڈر واچ ٹاور جنگ بوتگ۔ ڈی جی I S P R ءَ میجر جنرل بابر افتخار ءَ گوشتگ کہ گوں نواز شریف ءَ ڈیل ءِ گپ دروگیں، اگاں کسے ڈیل ءِ گپ ءَ کنگ ءَ چہ آئی ءَ جست کنگ بہ بیت کہ ڈیل گوں کئے ءَ بوگ ءَ انت، آئی ءِ گورا چے ثبوت است؟ ہچ چوشیں گپ نیست، سول ملٹری سیادیانی نیام ءَ ہچ جیڑہ نیست۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک ءُ امیر جماعت علماء اسلام مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ درستیں سیاستدانانی کرپشن عمران خان ءِ کرپشن ءِ برابر بوت نہ کناں۔ فارن فنڈنگ کیس ءَ تحریک انصاف پدر بوتگ۔ نوں ثابت بوتگ کہ عمران خان چوں اقتدار ءَ آرگ بوتگ۔ عمران خان ءِ کش ءُ گور ءَ درست دزاں۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پی ٹی I گوشیت مئے چار اکاؤنٹاں، اسٹیٹ بینک گوشیت 18 اکاؤنٹاں، گڑا 14 اکاؤنٹس ءَ چوں زر مانیں؟ چے بوگ ءَ ایں؟ ہچ ریکارڈ موجود نہ ایں۔ اصل زر 2013 ءَ پد اکاؤنٹس ءَ اتکگ ءُ اکبر ایس بابر ءَ پنچ کمپنیانی بابت ءَ نبشتہ کتگ۔ گوادر ءَ 21 کلاک ءَ برجاہیں یکشلیں ہوراں شہر دریا ءَ بدل کتگ۔ گوادر دگ ءُ دمگاں ہوار گاڑی آپ ءَ آں ءُ گوادر ءِ کوہنیں دمگ ملا بند وارڈ ءَ آپ لوگانی توکا پترتگ۔ دمگ ءِ جاہمنند انگت ءَ ڈن ءَ سر کپتگاں ءُ کمک ءِ راہ ءَ چار انت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ معاملہ مہلوک ءِ دیما آرگ بہ بیت۔ ریکوڈک ءِ سرا ان کیمرہ بریفنگ چے بوتگ کس نہ زانت۔ اسمبلی ان کیمرہ بریفنگ ءَ رد کنیں، لہتیں مردم وتی بے سوبی ءِ چیر دئیگ ءِ واستہ مئے سرا بہتام جنگ ءَ آں۔ مئے سرا بہتام جنگ بوگ ءَ کہ ما گوادر ءِ بابت ءَ کولبند کتگ، ما ہچ کولبند ءِ سرا دستخط نہ کتگ۔ گوادر ءِ کولبند مشرف ءِ دور ءَ بوتگ۔ ریکوڈک ءِ معاملہ ءِ فیصلہ ریاست ءِ ہلاف ءَ دئیگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ پی ٹی I funding ءِ سرا الیکشن کمیشن آف پاکستان ءِ پٹ ءُ پول جوانیں گامگیجے۔ اکاؤنٹس ءِ ہمینچو گیش پٹ ءُ پول بہ بیت، راستی ہمینچو پدر باں۔ زانگ بہ بیت کہ پی ٹی I یکیں گلے کہ آئی ءِ سیاسی فنڈ ریزنگ ءِ سر ءَ انت کہ ما دو مزنیں گل پاکستان پیپلز پارٹی ءُ مسلم لیگ نون ءِ فنڈانی پٹ ءُ پاس ءِ وداریگ آں۔ این سی او سی ءِ سروک ءُ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ پاکستان ءَ اومیکرون ءِ 60 درسد کیس کراچی ءُ لاہور ءَ رپورٹ بوگ ءَ آں۔ نشانات ءَ پدر انت کہ کرونا ءِ نوکیں لہر بندات بوتگ۔ کرونا ءِ وبا رکگ ءِ ہاترا المی کہ مہلوک ماسک کارمرز بہ کناں ءُ پہریزی گامگیج بزوراں۔ امریکہ ءَ اومیکرون ءِ کیساں 400 درسد گیشی بوتگ۔ جان سلامتی ءِ ہاسیں سلاہکار ڈاکٹر فیصل سلطان ءَ وشیں ہال داتگ ءُ گوشتگ کہ قومی شناختی کارڈ ءِ حامل ہمک شہری صحت کارڈ ءِ اہل انت۔ کرونا ءِ نوکیں تہا اومیکرون ءِ دیما اتکگ، کرونا ءَ چہ رکگ ءِ واستہ ماسک جنگ اژدری انت۔ سپریم کورٹ ءَ کنٹونمنٹ بورڈ پرائیویٹ اسکولانی سیل کنگ ءَ داشتگ۔ سپریم کورٹ ءَ پرائیویٹ اسکولانی بند کنگ ءِ ہلاف ءَ کیس گوشدارگ بوتگ۔ کیس جسٹس اعجاز الحسن ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ گوش داشتگ۔ سپریم کورٹ ءَ تیوگیں ملک ءَ کنٹونمنٹ بورڈ نوٹس داتگ کہ چہ آہاں پسہ طلب کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوستگیں 25 سال ءَ کرپشن ءِ ہلاس کنگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ پاکستان ءِ مستریں جیڑہ کرپشن ایں۔ کرپشن ءِ ہلاس بوگ ءِ فائدہ درست ءَ رسی۔ گران بھائی ءَ ابید 2013 ءِ مقابلہ ءَ کم نہاد دگ جوڑ کنگ ءَ ایں۔ سی پیک ءِ روکپتی روٹ ءِ جوڑ بوگ ءَ پدمنتگیں دمگ دیمروئی کناں۔ اے دہک ءَ پاکستان ءِ مزنیں مزنیں منصوبہ بندات کنگ بوتگ۔ گوادر شہر ءَ ہوار اے دگہ دمگانی ترندیں ہورانی سبب ءَ پد ہار ءِ جاور ودی بوتگ ءُ ترندیں ہورانی سبب ءَ بازیں دمگاں لوگ کپتگ ءُ گوادر شہر ءِ دمگانی تہا ہمینچو آپ جم بوتگ کہ مردم یدیر ءِ سرا سوار بوتگ ءُ ڈن ءَ کشگ بوتگ انت۔ کوئٹہ ءِ دمگ بلیلی ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراک، تراک ءِ آسر ءَ پنچ مردم ٹپی بوتگ ءُ ٹپی بوتگیں مردم اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ ریسکیو بنشون ءِ ردا کوئٹہ ءِ دمگ بلیلی ءَ یک لوگے ءَ مزنیں تراکے بوتگ، تراک ءِ آسر ءَ لوگ ءِ چت کپتگ۔ کراچی ءَ ہور ءِ سبب ءَ جتائیں ویل ءَ یک مردمے بیران ءُ چار ٹپی۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءِ مواچھ گوٹھ ءَ بسم اللہ کالونی ءَ دلپدردیں ویلے پیش اتکگ۔ دوشی ترندیں ہور ءِ سبب ءَ لوگ ءِ چھت کپگ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ 12 سالی چکے ٹپی بوتگ۔ دومی نیمگ ءَ گل بہار کالونی ءِ حاجی مرید گوٹھ ءِ نزیک ءَ لوگ ءِ چھت کپگ ءَ سئے مردم ٹپی بوتگ اَنت۔ کراچی ءُ حیدرآباد ءَ ہور ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ فیڈراں ٹرپ کتگ، چریشی سبب ءَ بازیں دمگاں لین بیگواہ بوتگ۔ کراچی شہر ءَ ترندیں ہور گواری ءَ پد بازیں دمگانی سرا آپ انگت ءَ اوشتاتگ ءُ ہور ءَ پد موسم سارت بوتگ۔ اتھل، بیلہ ءُ ایدگہ کش ءُ گوری دمگاں ہور ءُ ہار ءِ سبب ءَ بازیں دمگ آپ ءَ گپتگ اَنت۔ بازیں جاگہاں دگ آپ ءَ پروشتگ اَنت ءُ ٹریفک ءِ روانی اثرمند بوتگ۔ اتھل ءُ بیلہ ءِ میونسپل کمیٹی ءِ نیمگ ءَ کچرا چست کنگ نہ بوتگ اَنت ءُ ہور ءِ سبب ءَ لیگاریں آپ گند ءُ گسرانی ہمراہی ءَ بازار ءَ تالان ءُ مہلوک جنجالانی آماچ اِنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ پنچ دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28950 ءَ سر بوتگ۔ چرے وبا تنیگت ءَ 12,98,763 ءَ سر بوتگ۔